نعرۂ تکبیر۔ مالک کائنات تہاکوں آباد تے شاد رکھے۔ ویہڑے او جھئیں تا قیامت آباد رہون۔ بادشاہ دا ذکر۔ مالک کائنات جس مرحوم دی ایصالِ ثواب دی خاطر ذکر پاک کیتا ڳئے، مالک ذکر دا ثواب، کلام دا ثواب، دعا دا ثواب اوندے نامۂ اعمال اچ درج فرما۔ نواز کوں مالک کائنات اوندے درجات بلند فرما، دامن آل محمد نال محشور فرماویں۔ مالک ویہڑے کوں تا قیامت آباد فرما۔ ٻچیاں دی زندگی دراز فرما، دھیاں دے نیک نصیب فرما۔ اس خانوادے کوں نال اپݨے عزیزاں، بزرگاں، ٻچیاں، پردہ داراں دے آباد تے شاد فرما۔ لکھاں تے کروڑاں دی ہک ہی دعا ہے کہ وارث امام زمانہ دا ظہور فرما۔ ساریاں دعائیں دی قبولیت واسطے با آواز بلند صلوات پڑھو۔ زندگی باقی تاں ملاقاتاں باقی رہندیاں۔ انشاءاللہ کوئی مغربین توں بعد ہک پروگرام اتھے ہی پڑھݨے۔ تے 25 رمضان پیر تقی شاہ صاحب ہوݨی حکم کیتا اتھائیں، او وی ڈیوٹی پوری ݙیسوں۔ تے 28 ماہ رمضان ذیشان ٻچڑے کول، مالک عرشاں دے بخت لاوے، اوندے کول ہی پڑھسوں۔ تے جتنے ہی سݙیندن، رزق پاک کریندن، مالک انہاں کوں حلال دا وسیع رزق عطا فرمائے۔ چونکہ ایصالِ ثواب دی خاطر ذکر پاک ہے، تاں ہک جملہ ایصالِ ثواب دی خاطر تھوڑا جیہا ذکر ہے۔ عید آلی ݙیہاڑ وی زندگی وفا کیتی، جیویں اڳے عید نماز توں پہلے پڑھدا رہندا، اونویں انشاءاللہ حاضری ݙیساں۔ 360 ݙیہاڑا ہوندا ہے تے غالباً 260 یا 160 مجلس میݙی اتھائیں عمری بلوچاں دی ہوندی ہے۔ اے وی کئی ذاکر تساں ݙٹھے ہوسن بھئی جیڑھا محرم پڑھدن تے ولا محرم تے سران کڈھدن، کیونکہ انہاں دیاں اوہے کاپیاں تے اوہے شئیں، او شودے ولا ٻیا کا شے پڑھ نہیں سڳدے۔ تاں انہاں کوں پتہ ہوندا ہے جو اساں، ساݙے بزرگاں دے ݙتے سبق اتنے ہن بھئی سارا سال پڑھوں، ساݙے محرم دے علیحدہ مضمون ہن تے سارے سال دے علیحدہ۔ بسم اللہ الرحمن الرحیم، بسم اللہ کر۔ 22 کوں ظاہر خان ہوݨی حکم کیتا ہے، چاچے ہوݨی کول انشاءاللہ حاضری واجب ہے جی۔ او ٻیا کوئی اعلان کراوݨے تاں حاضر کھڑا جی۔ ہاں، بس ایویں سمجھ اساں حاضر ہیں۔ تساں عمری والے تاں اونویں ہی، جیویں آہدن، تہاݙے ساݙے جو دل رل ڳئے ہن، تے مزاج ہی رل ڳئے ہن، تے عقیدے ہی رل ڳئے ہن۔ تے عقیدہ رلدا ہے تے بندہ ہک ٻئے نال پیار ودھیندے۔ بسم اللہ الرحمن الرحیم، یوم ندعو کل اناس بامامہم، بآواز بلند صلوات۔ غالباً ادھا گھنٹہ رہندا پئے، 10 منٹ دی میں فضائل دے، کجھ موت دے بارے تذکرہ کر کے تے 20 منٹ دا مصائب چا پڑھساں۔ کل نفس ذائقۃ الموت، ہر ذی روح نے موت دا ذائقہ چکھݨا ہے۔ اور ہر کہیں اپݨے امام دے نال پکارا ونڄݨا ہے۔ موت ہر ذی روح کوں آوݨی ہے۔ جیڑھے الیندے ٻیٹھے وے، تہاݙے کیتے پڑھدا پیاں، جیڑھے چپ ٻیٹھے وے، تہاݙے کیتے۔ اگر نیوے پئے ٻولیندے تاں ݙسݨا چاہنداں، زندگی تے موت علیحدہ علیحدہ لفظ ہن، آہدے کہیں کوں ہن۔ زندگی ایہا ہے، جیڑھے الیندے ٻیٹھے وے، جیڑھے چپ کیتی ٻیٹھے وے، اینکوں موت آہدے۔ ہاں۔ یا علی یا۔ حیدری۔ بسم اللہ کراں، جیڑھے الیندے ٻیٹھے ہن، اینکوں زندگی آہدن۔ جیڑھے چپ ٻیٹھے ہن، کیونکہ جیندا کہیں نہ کہیں ویلے الا پوندے۔ موت برحق ہے۔ جو پیدا ہوا ہے آخر وہ مرے گا، جب احمد مرسل نہ رہے تو پھر کون رہے گا؟ پچھا ڳیا معصوم کول، مولا اے ݙساؤ، موت دا ذائقہ جو آکھا وے، ذائقے دیاں ہوندیاں نے کئی قسمیاں، کئی قسماں، جو کئی ہوندے کھٹا، کوئی ہوندے مٹھا، کوئی ہوندے کڑوا۔ کوئی مولا فرمائے، یاد رکھائے، جیڑھا ساݙے حکم دے اتے زندگی بسر کریسی، اوندے کیتے مٹھا ہوسی۔ جیڑھا حکم دی نافرمانی کریسی، اوندے واسطے کڑوا ہوسی۔ موت آوݨی ضرور ہے۔ قبر اچ پنج سوال تھیوݨے۔ کتنے؟ پنج۔ من ربک، من نبیک، من امامک، ما کتابک، ما قبلتک۔ میں پہلے ہی آکھے، جیڑھے الیندے ٻیٹھن تہاکوں سݨویندا ٻیٹھاں، جیڑھے چپ ٻیٹھے وے ایویں سمجھو تہاݙے تے سوال کریندا کھڑاں۔ حیدری، تیݙا رب کیڑھا ہے؟ تیݙا نبی کیڑھا ہے؟ تیݙا امام کیڑھا ہے؟ تیݙی کتاب کیڑھی ہے؟ تیݙا قبلہ کیڑھا ہے؟ پنج سوالاں دے جواب ٹھیک چا ݙتونی، فرشتے کھڑ کے ایہو کجھ آکھسن، انہاں سوالاں دے جواب صحیح ݙیوݨ نال توں جنت اچ ونڄݨ دا حقدار بݨا ہیں۔ جہنم تیݙے تے حرام تھی ڳئی ہے، لیکن ٻئے کوئی ایسے عمل ݙس جیڑھی تیݙے جنت اچ ونڄݨ دا سبب بݨدے ہون۔ بسم اللہ جی۔ ہݨ ٹائم چونکہ میݙی عمراں گزری کھڑی ہے تہاݙے چ، تے اللہ درجات بلند کرے توقیر عباس کربلائی دے۔ او مرحوم پڑھدا ہئی، اوں آکھیا کہ جݙاں دا میں سائیکل گھدا، جن تے وینداں ہوا اڳوں دی ہوندی ہے۔ تے عمری بلوچ میں جیڑھے ویلے آیا نا جی، ٹائم the قلت ضرور ہوندی ہے۔ پڑھݨ کیتے او محرم ملدا ہے، تے او وی بعد اچ آہدن خیال کرائے جو فلاݨے ذاکر اٹھݨا ہے۔ تاں وہی ٹائم کوں ملحوظ خاطر رکھدے ہوئے تھوڑے جیہے کلوز چا کریں۔ جملہ اے ݙسݨا چاہنداں، مومن مردا نہیں، مومن دا انتقال تھیندا ہے۔ مومن مردا نہیں، مومن دا انتقال تھیندا ہے۔ اگر مومن مر ونڄے ہا تاں اساں مونڈھا ہلا کے اے نہ آکھوں ہا، اسمع افہم، سݨی سہی تے سمجھی سہی۔ بسم اللہ جی۔ بس آخری جملہ ہے، میں مصائب ݙو چار جملے اضافی چا پڑھداں۔ جملہ اے ݙسݨا چاہنداں، موت حق ہے، ایسا عزادار بݨ کے اس دھرتی توں ٹر کہ بروز قیامت 14 تیݙی شفاعت کر سڳن۔ توں نہ آکھا کر میں زوار ہاں، میں اعوان ہاں، میں عزادار ہاں، میں ماتمدار ہاں، میں حبدار ہاں۔ ڈنڈ نہ گھتی کر، تیݙے کردار توں پتہ لڳے جو مولا دا عزادار پیا۔ حیدری۔ عزادار ہر کوئی سݙویندا ہے، ماتمدار ہر کوئی سݙویندا ہے۔ جیڑھا ہتھ کھول کے پڑھدا کھڑا ہے، سجدہ اوہی اللہ دا کریندا ہے۔ جیڑھا ہتھ ٻنھ کے نماز پڑھدا کھڑا ہے، سجدہ، ٻولو، اللہ دا سجدہ کریندا کھڑا ہے۔ بھاندے دی ہر ڳالھ بھاندی ہے، اݨ بھاندے دی کوئی ڳالھ نہیں بھاندی۔ بھاندے دی تاں ہر ڳالھ بھاندی، اݨ بھاندا نماز پڑھدا کھڑا ہووے، بندے وچوں غلطیاں کڈھدے ٻیٹھے ہوندن۔ اعضائے سجدہ ٹھیک نہیں سی لائے، جیلے کھڑا ہئی سدھا، تاں اس ویلے کہیں ویلے کھنیندا کھڑا ہا، تے کہیں ویلے کھنگ مریندا کھڑا۔ بھئی تیکوں سجدہ پیا ݙیندے جو توں اعتراض پیا کریں۔ جیکوں ݙیندا پئے اوکوں اعتراض ہے کوئی نہ۔ پچھا ڳیا معصوم کول کہ مولا اے ݙساؤ، میݙی وسوساں دی عادت ہے، بھلݨ دی تھوڑی جئی عادت ہے، جیلے خیالات میکوں نماز اچ ڈھیر آندن، میکوں ݙساؤ میݙی نماز قبول ہے؟ مولا فرمائے، توں کیڑھے شعبے نال تعلق رکھدا ہیں تاکہ اسے شعبے نال تیکوں جواب ݙیواں؟ اوں آکھیا جی میں کھیتی باڑی کرینداں۔ ساݙے اتھائیں بکھر رضائی شاہ دے نال ہک نماز پڑھݨ والے نماز پڑھائی تے بھل کے تے اس نماز عشاء دیاں ترے رکعتاں چا پڑھائی۔ ساری جماعت نال اللہ اکبر کر چھوڑی تے ہکو بندہ ہئی جئیں آکھیا مولانا صاحب اڄ عشاء دیاں ترے رکعتاں پڑھائیاں وے۔ سارا اونکوں داد ݙتی ہے بھئی اساں چلو ہوش اچ کوئی نہ سے۔ تاں توں ہوش اچ تاں کھڑا ویں۔ اوں آکھیا میݙے کول پچھو میں کیوں اڄ تہاکوں ݙسائیاں جو چار دی بجائے ترے ہن۔ اوں آکھیا جی توں ݙسا۔ اوں آکھیا بکھر میݙیاں ہن چار دکاناں۔ جیلے میں جماعت اچ آنداں ہر رکعت اچ ہک دکان دا حساب کرینداں۔ اڄ میݙی ہک دکان بچ ڳئی ہے، میں سمجھ ڳیاں استاد ہوݨی بھل ڳئے۔ ہیں؟ مولا وسوسے آندن، ڈھیر سارے خیال آندن۔ ساکوں اے ݙساؤ کہ ساݙی نماز قبول ہے یا کوئی نہ؟ مولا فرمائے، پہلے تیرے کول پچھاں میں کیڑھے شعبے نال تعلق؟ مولا، میں کھیتی باڑی نال تعلق رکھداں، میں وہی وہیبے نال تعلق رکھداں۔ امام فرمائے، اے ݙسا، جیڑھے ویلے توں وہی وہیبا کریندا ہیں، کݨک رہیندا ہیں، کݨک وہیندا ہیں، تاں نال جڑی بوٹیاں تھیندی ہن؟ آکھیا جی تھیندی ہن۔ مولا فرمایا، وہائی کے شے ہاوی؟ سئیں میں تاں کݨک وہائی ہئی۔ اے ٻوٹیاں وہائیاں ہانی؟ نہیں مولا، اے تاں آپے تھی ڳئین۔ مولا فرمایا، جݙاں کݨک پک ونڄے تے اوکوں ڳہاویں، نال او ٻوٹیاں ہی ڳہیندیں؟ اوں آکھیا، نہیں سئیں، میں جو کݨک وہائی ہئی، ڳہاوݨی تاں میں کݨک ہے۔ مولا فرمایا، تیکوں ݙسݨا چاہنداں، تیݙی اللہ دی بارگاہ دے وچ وسوسے قبول نہیں تھیوݨے، عبادت قبول تھیوݨی ہے، توں عبادت جاری رکھ۔ حیدری۔ بسم اللہ کرا۔ اسے ڳالھوں پیش نماز دے پچھوں کھڑے ہووو، جیڑھا کم از کم پیش نماز بھل ونڄے یا خدا نخواستہ پیش نماز کوں کجھ تھی ونڄے تاں او جماعت پوری کرا سڳے۔ ہݨ جیڑھے آسے پاسے ݙیہدے ٻیٹھے ہن، او ݙیہدے ہوسن بھئی کیلھے افطاری دا سامان آسی۔ تاں ہݨ میں انہاں دی افطاری دے وچ تاں زیادہ دیر انتظار نہ کرا سڳدا۔ چلو میں ایہو جملہ ݙسݨا چاہنداں، نماز پڑھݨا تیݙا کم ہے، قبول کراوݨا علی دا کم ہے۔ جیویں تیکوں چنڳے پیر دی ضرورت ہے، علی کوں اونویں چنڳے مرید دی ضرورت ہے۔ جیویں تیکوں بدمعاش پیر دی ضرورت نہیں، علی کوں اونویں بدمعاش مرید دی ضرورت کوئی۔ بسم اللہ جی۔ حیدری۔ اے جیڑھی عید آندی پئی ہے نا عید، اے ہووے تے بھاویں عید الاضحیٰ ہووے، مسلماناں ساݙی کوئی عید چھوڑی کوئی نہیں۔ اے بند نہیں وے سݨدے ذاکراں کول، ہر عید تے ہر کوئی خوش ہوندا ہے، کوئی عید نہیں راس ساکوں۔ ہر عید تے تحفے لاشاں دے ݙتے امت نے آل عبا کوں۔ ہر عید تے سیداں دے گھر لاشاں دے تحفے۔ عید دا ݙیہاڑا تیݙے تے ساݙے ستویں امام دا پتر ناں جیندا قاسم۔ قاسم ہلے آلا مشہور ہئی۔ عید دے ݙینہہ کوں ٻنہاں دے ٻالاں کوں آہدے، کھیݙو نہیں، ڄلو عید نماز پڑھو۔ اے طعنہ مار کے آہدن، توں جو تبلیغ کریندیں، توں مبلغ دا پتر ہیں، توں تاں قیدی دا پتر ہیں۔ میں بسم اللہ کراں، غریب دے دل تے نشتر بݨ کے چلے ایہو لفظ۔ گھر اچ آیا، عید دا ݙیہاڑا ہئی، میں بار بار آہدا کھڑاں، عید دا ݙیہاڑا ہے۔ ݙٹھا سی ماء دیوار دے سائے تلے وال کھول کے روندی ٻیٹھی۔ ساریاں بھیݨیں قطار وار روندیاں ٻیٹھین، روندا ٹردا ماء دے سامݨے آ کھڑے۔ ماء پچھیا، میݙا لال اڄ عید دا ݙینہہ ہے، ݙسا روندا کیوں ہیں؟ پتر جیڑھی ڳل کیتی ہے، ماء جیڑھا جواب ݙتا ہے، سوالی جوابی بند ہے، ݙو ویݨ عبادت مکمل۔ سید آہدے ہتھ چا رکھ، صحیح کٹ کیتی نے مصائب دا آغاز۔ ہتھ چا رکھ او جگر تے اماں جے پچھدی حال بے کس دے، میں ݙیکھ آیاں اتھاں ہر کوئی اماں پیا نال اولاد دے وسدے۔ بسم اللہ کراں، میں بسم اللہ کراں، زندگیاں دراز۔ آہدے ہتھ چا رکھ جگر تے اماں جے پچھدی حال بے کس دے۔ ݙیکھ میرے پاسے، میں ݙیکھ آیاں اتھاں ہر کوئی اماں پیا نال اولاد دے وسدے۔ توں کیوں رنا ایں؟ آہدے کیڑھا وی قصور ساݙی جد نے کیتا، او ودے سید اڄ تئیں کسدے۔ میکوں رب دے ناں تے ݙس چا اماں، میݙا بابا کتھ پیا؟ اوکھا سوال ہئی۔ میں بسم اللہ کراں۔ او میکوں رب دے نام تے ݙس چا اماں، میݙا بابا کتھ پیا وسدے۔ میں بسم اللہ کراں۔ اتنے عرصے بعد میݙی زبانی سݨ کے رنے ہو، کیا ماں نہ رنی ہوسی؟ اکھاں نہیں، ساوݨ دے بدل بݨ ڳئن۔ قاسم دی آواز آئی، اماں میݙے سوال دا جواب رووݨ نہیں۔ میکوں میݙے سوال دا جواب ݙے۔ جوان ٻچڑا ہئی، خالی نہیں ولایا۔ پیشانی چم کے آہدی ہے، کیا ݙساواں دین دی خاطر جد ساری رہی ہے، ظلم ہزاراں سہندی، او ساکوں مات نے کانو کان کیتا، وت خبر نہیں ہک ٻئے دی۔ بسم اللہ کراں، میں بسم اللہ کراں۔ او ساکوں مات نے کانو کان کیتا، وت خبر نہیں ہک ٻئے دی۔ آہدی اے ہݨ تئیں آ کے تیں نہیں پچھیا، توڑ گزر ڳئی اے مد ایݙی۔ ہاں دے نال لا کے آہدی اے، کیا ݙساواں ایہو 11واں سال ہے گزریا ویندا، تیݙا پیو مظلوم ہے قیدی۔ بسم اللہ کراں، میں بسم اللہ کراں۔ ایہو 11واں سال ہے گزریا ویندا، تیݙا پیو مظلوم۔ زندگیاں دراز ہوونے، جوان اوکھے روندن۔ میں بسم اللہ کراں۔ ایہو 11واں سال ہے گزریا ویندا، تیݙا پیو مظلوم ہے۔ بسم اللہ کراں۔ سوہݨا سپیکر چلدا پئے، تھوڑے جیہے مائک دا آواز ودھیساں۔ جوان بے شک اوکھا روندن۔ درجات بلند ہوون بابے صابر دے۔ او پڑھدے ہن، بے شک جوان ٻہوں اوکھا روندن، لیکن جݙاں رو پوون، وت 40، 40 سال رت روندن۔ بسم اللہ کراں۔ اماں جے 11 سال تھی ڳئن، کہیں کوں ملاقات تے نہیں وی بھیڄا۔ میں تیݙا ہک لمحہ ضائع نہیں کیتا۔ آہدی اے مویاں کوں نہ مار، ہر سال دا تیݙا ہک ہک بھرا ٹریندی رہی ہاں۔ روندی ڳالھوں ٻیٹھی ہاں، نہ میݙے تک ولن، نہ پیو تک جیندے پہنچن۔ اماں جے یاراں کوں ٹورئی تاں میکوں بھی اجازت ݙے۔ منع نہ کریندی، حکم امام ہے۔ اماں کیڑھا امام دا حکم ہے؟ آہدی ہے میݙا لال، اڄاں توں پینگھے چاویں۔ جݙاں تیݙا بابا کڑیاں پا کے ٹرائی، میکوں آکھے سے آوے، ایکوں آوݨ ݙیویں، سوچ کے ٹوریں، نہ تیکوں جیندا ملسی، نہ ولا میݙے تک جیندا پہنچسی۔ اماں یاراں کوں ٹورئی، وت میکوں اجازت ݙے جو حکم امام ہے تاں۔ آہدی ہے میݙا لال، منع نہ کریندی، منت کریندی آں۔ کیڑھی منت؟ آہدی ہے ݙینہہ لہݨ ݙے، رات ڄمݨ ݙے، انہاں بھیݨاں کوں سمݨ ݙے۔ آہدی ہے ݙینہہ لہݨ ݙے۔ صدقے ہو جیڑھے نہ ہو پئے روندے آئے، تساں ہی رووݨ آ ڳئے۔ ہیں جیڑھے چپ کیتی ٻیٹھے ہو، شاہ نواز دے مالک درجات بلند کرے۔ بھاویں امیر دا میت تے بھاویں غریب دا، سنی شیعہ دی ڳل نہیں۔ بھرا دا جنازہ ویندا پیا ہووے، بھیݨ سوکھے چھڑیندی ہے۔ ݙینہہ لہݨ ݙے، رات ڄمݨ ݙے، انہاں بھیݨیں کوں سمݨ ݙے۔ جن تے مرضی آوی لڳا ونڄے، کلیاں حویلیاں ڄاݨن تے میں ڄاݨاں۔ وت جنگل ڄاݨن تے توں ڄاݨیں۔ ماء تے پتر دی ایہا ڳل قم دی ملکہ سݨی ہے۔ ساریاں بھیݨیں کوں سݙ کے آہدی ہے، سمݨا نہیں، تساں سم ڳئیاں، اکبر دی بھیݨ وانگوں ہتھ افسوس دے ملیندیاں رہسو۔ تساں سم ونڄݨا ہے، بھرا ٹر ونڄݨا ہے۔ چلو۔ ٻولو، اتنی دیر تاں لازا جاڳدیاں رہوائے جو بھرا دے پیرے تاں کڄ گھنسو۔ بسم اللہ کراں، زندگیاں دراز ہونے۔ ݙینہہ لہہ ڳیا، ماء انتظار اچ اے۔ میݙیاں دھیاں سمن تے میں پتر کوں ٹوراں، پتر ای انتظار اچ پیا، کیڑھے ویلے ماء ٹریسی تے میں ٹرساں۔ تہاݙے توں ویݨ پردے داراں دے زیادے آندے پئن۔ رو کہیں ڳل دی تصدیق کریسن، میکوں ݙساؤ، اوں بھیݨ کوں کݙاں نندر آندی ہے، جیکوں پتہ ہووے بھرا میݙا لحظے دا مہمان۔ صدقے، بسم اللہ کراں۔ چلو انج ݙساؤ چا، اوں بھیݨ کوں کݙاں، میں بسم اللہ کراں۔ اوں بھیݨ کوں کݙاں نندر آندی ہے، جیندی حویلی اچ بھرا دا جنازہ پیا ہووے۔ اے کوئی پہلا جنازہ تاں نہیں۔ ہیں؟ یار اڳے ٹوری ٻیٹھیاں ہن۔ کافی حصہ رات دا گزرا ہے، میݙی سئیں ݙٹھا اے سمدیاں نہیں۔ اے نہ ستیاں تاں میݙا پتر ٹردا ہی نہیں۔ ادھ رات ویلے مصلیٰ عبادت وچھایا ہس۔ آسمان دو منہ کر کے آہدی ہے، میݙا مالک، بھاویں جو میں اجڑ ڳئی ہاں، میکوں سنڄاݨ، میں بتول دی نونہہ۔ میݙا مالک، میݙیاں دھیاں تے نندر غالب کر۔ دعا دے ہتھ تلے لائے لائے ساریاں دھیاں سم ڳئیاں ہن۔ ٹردی ہوئی پتر دے کول آ کے آہدی ہے، جاڳے ہاں، بابے دو نوی ونڄݨا۔ آہدی ہے، جاڳ، سفر the time آ۔ بسم اللہ کراں، میں بسم اللہ کراں۔ آہدی ہے، جاڳے ہاں۔ بسم اللہ کراں، تہاݙی زندگیاں دراز ہوون۔ ایہو آخری وائن، عبادت مکمل۔ ذہن اچ ایہو سوچے، بھرا نہیں، بھرا دا جنازہ پیا ٹر۔ غیرت آلیو، دعا دے ہتھ تلے نائے نائے ساریاں دھیاں سم ڳئیاں۔ پتر دے کول اے جاڳے ہاں۔ ݙکھا میرے پاسے جوانو، بار بار نہ آکھݨا پووے۔ اے ذاکر دی ذاکری تے اثر تھیندا، تہاݙے تے نہیں تھیوݨا۔ کیونکہ تہاݙی وجہ توں ٻئے بندے آسے پاسے ݙیہدن، متاں تیری وجہ توں کوئی ہنج رک ونڄے، اوندا مجرم توں ونڄ بݨسیں۔ میݙو ݙیکھیں، اتھیں عبادت مکمل، میں نہ چاہندا جو کہیں دا سجدہ قضا تھیوے۔ عبادت او بھی مکمل، عبادت اے بھی مکمل۔ اماں ݙسا، میݙیاں بھیݨیں سم ڳئیاں ہن۔ ہاں میݙا لال، لیکن ماء دیاں چند نصیحتاں تے عمل کرے۔ کیڑھیاں نصیحتاں؟ آہدی ہے، رات دا سفر کرے، ݙینہہ دا آرام۔ آبادیاں دے سفر نہ کرے، جنگلاں دے سفر کرے۔ کوئی وطن پچھی ݙسے، میں غریب الوطن ہاں۔ کوئی ذات پچھی ݙسے، جیڑھے اجڑ ویندن انہاں کول ذاتیں نہیں پچھیندیاں۔ اڳے تیݙے پیو دا قصور ایہو ہئی جو ذات دا سید ہئی۔ ہیں ہݨ ساہی کڈھ گھدی نے، ہݨ مصائب دا آغاز۔ ݙیہداں کیڑھا بندہ پندھ کر کے آئے تے رو نہیں سڳدا۔ غیرت آلے، ماء دے قدماں تے ہتھ لائس۔ ماء دیاں کوکاں بلند ہوئیاں ہن۔ ماء دیاں کوکاں تے پہلے پہلے قم دی ملکہ دی نندر بیدار تھئی ہے۔ ساریاں بھیݨیں کوں سݙ کے آہدی ہے، اٹھو۔ آہدی ہے، جاڳو۔ آہدی ہے، بھرا لحظے دا مہمان ہے۔ بسم اللہ کراں، میں بسم اللہ کراں۔ آہدی ہے، جاڳو، بابے دیاں شکلاں آلا ٹرا ویندا نے۔ ارد گرد ہالا پایا نے۔ قاسم کن ویندا ہے؟ بابے دو پیا ویندا۔ آہدیاں، یارا ڳئی ٹوری ٻیٹھی آئے، توں ہی لڳا ونڄ نبھ ویسی۔ وت لوکاں کیویں نے؟ آہدیاں، ویندا ہی پئے تاں ساݙا سوال ساݙے بابے تک پہنچاویں چا، ساݙا پیغام ساݙے بابے تک پہنچاویں۔ قاسم آہدے، ݙیو پیغام۔ ادب دا سر جھکایا نے، قطار وار کھڑ ڳئیاں ہن۔ درجات بلند ہوون بابے صابر دے۔ او فرمیندے ہن، قاسم آہدے، ݙیو پیغام۔ بھیݨیں ادب دا سر جھکایا ہے۔ آہدیاں، ایہو پیغام ہے، ساݙے پیو کوں ڈھیر او سلام ݙیویں، او ساݙا ویر ہݨ رب دے ناں تے پہلے گس وچ میں ہتھ کڑیاں والے۔ بسم اللہ۔ او ساݙے پیو کوں ڈھیر۔ کئی بندے آسے پاسے آلے ݙیہدے ٻیٹھے نے۔ میں بسم اللہ کراں۔ ساݙے پیو کوں ڈھیر او سلام ݙیویں، او ساݙا ویر ہݨ رب دے ناں تے پہلے گس وچوں ہے۔ ہتھ کڑیاں والے پچھے ہتھ لاوے قدماں تے، آکھے دھیا بوسے ݙیندی۔ بسم اللہ کراں، میں بسم اللہ کراں۔ توں تھکا ٻیٹھا ہیں، میں مصائب ہݨ پڑھݨا ہے۔ بسم اللہ کراں۔ 3 یا 4 منٹ دا ٻیا مصائب۔ دھیاں بوسے ݙیندیاں، ہاں نی بابا انہاں سیخاں دیاں ضرباں تے رب ڄاݨے کیویں۔ بسم اللہ کراں۔ بھیݨیں پیغام ݙتا ہے۔ قم دی ملکہ، میں اتھے تیاری تے چھوڑینداں۔ قم دی ملکہ بھرا دا بازو پکڑ کے علیحدہ گھن ڳئی ہے۔ انہاں دا پیغام ہئی، میݙا پیغام نہیں، میݙا سوال ہے۔ قاسم آہدے، کیڑھا سوال؟ آہدی ہے، بابے کوں آکھیں، قم آلیاں پہاڑیاں چ رلݨ آلی دھی پئی پچھدی ہئی، کیڑھے جرم دے وچ او تساں قید ہو بابا، او تہاݙی کیوں سنگین سزا ہے، اساں سݨیا ہے او تنگ کوٹھڑی ہے، نیوے لبھدی ٻہݨ۔ ہاں، بسم اللہ کراں، عبادت دے قابل تھی ڳئے ہیں، دعا دے قابل تھی ڳئے ہیں۔ عبادت دا صلہ مل سڳدا ہے، لیکن کوشش کرے نا جیڑھے بندے نہیں۔ میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں۔ کیڑھے جرم دے وچ او تساں قید ہو بابا، او تہاݙی کیوں سنگین سزا، اساں سݨیا ہے۔ وچ ذاکر ہی سݨدے ٻیٹھے نا، حیران ٻیٹھے نے بھئی، اس مجلس آ ڳئی ہے، چھوڑ ݙیوݨا حق بݨدا ہے شاہ دا۔ اڳاں پتہ نہیں لمبڑ کہیں پیا کریندے۔ سارے ودے نے، ہک ودا پڑھݨا چاہندے۔ میں بسم اللہ کراں، چپ جو کیتی ٻیٹھے ہو۔ میت بھرا دا بھیݨیں سوکھا چھڑیندیاں۔ ذکر تا قیامت جاری رہوے، انہاں ویہڑاں کوں مالک آباد رکھے، شاہ نواز دے مالک درجات بلند کرے۔ ہک جملہ ݙسݨا چاہنداں، میت ویندا پیا ہووے، بھیݨیں سوکھا چھڑیندیاں۔ اچھا، نیوے روندے پئے، میکوں ݙساؤ۔ چلو، اتھوں اس گھر دی ہک ݙکھاں بھری کہانی دا جملہ ݙساواں چا۔ جیلے شاہ نواز دا میت چاوݨ آئے ہوسن، برادری دا ہک بندہ ٻاہروں 15، 20 منٹ آلے رہندے پئے ہوندے۔ پہلے آہدے، او ڄلو میت چاوݨ ڄلوں، جنازہ پڑھاؤں۔ لوک آہدن، ہالے انتظار کر، ہالے ٹائم رہندا ہے۔ اوہ بزرگ رو کے آہدے، تساں جو آہدے وے ہالے ٹائم رہندا ہے، پردہ دار کوئی میت سوکھا ݙیسے؟ اس ویلے اوکھی گھڑی ہوندی ہے۔ نیوی سمجھا، پہلے لوک پچھدے ٻیٹھے ہوندن، لیکن جیلے حویلی چ کہرام برپا تھیوے، سارے اٹھݨ لڳ ویندن جو ہݨ بھیݨیں میت نہیں پیاں چھڑیندی۔ ہک واری تھوڑے جے مائیک دا آواز ودھاویں، میں ہک وین کرݨا چاہنداں۔ ٹریا ویندا اے، سینے تے مارے چا، ویر بھیݨیں دا وطن توں دور بغداد دے پاسے ٹریا۔ سینے تے ہتھ مارے چا۔ میں بسم اللہ کراں، ٹریا ویندا اے ویر بھیݨیں دا وطن توں دور بغداد دے پاسے۔ چلو جیڑھے حیران ٻیٹھے ہو، ہک مصرع پڑھداں، عزت کریسو تاں اڳلا مصرع ہی پڑھساں چا۔ وارو واری کیتے ویلے وال چا کھول قم آلی سیݨ، آہدی اے ڳل نال لا چا، پیرے وی لا چا، قضا والا آسے سمجھا۔ تھوڑے بندے خاموش ٻیٹھے نا۔ میں بسم اللہ کراں، زندگیاں دراز ہوونے۔ آخری مصرع ہے، میں پہلے ہی آکھیا عزت، میں بسم اللہ کراں۔ ڳل نال لا چا، پیر مجا چا۔ بزرگ قدر کریندے ٻیٹھن۔ حال جوان جیڑھے نہیں رنے، میں بسم اللہ کراں، انہیں متبادل ہک مصرع پڑھݨا چاہنداں۔ ساریاں بھیݨیں پچھدیاں ہن، کݙاں ولسیں؟ قاسم ایویں روندے جیویں تساں روندے ٻیٹھے ہو۔ کوئی جواب نہیں ݙیندا۔ قم دی ملکہ آہدی ہے، وت مجبور نہ کرو، متاں بھرا مر ونڄنے۔ اڄ ہن پچھدیاں ایہو کجھ ہے، کݙاں ولسیں؟ روندا ویندے۔ آکھو تاں بابا جیڑھا میکوں ایندے بارے ݙسا ڳیا ہئی، او ݙساواں۔ بھیݨیں پچھے، قاسم توں چپ کر۔ ہݨ بھیݨ کول پچھݨ ݙے، بابا کیا ݙسا ڳئے؟ مٹی تے ڳئی ہے قم دی ملکہ، بھرا دو ٻاہیں ودھا کے آہدی ہے، اے نہ ولسی ویسوں لٹیاں، دھی دیاں ہوسن سر وچ مٹیاں۔ رو فرمیسی بابا پردیسی۔ عبادت قبول فرما، ٹرایا منظور و مقبول فرما۔ جنہاں جنہاں حصہ رلائے اجر عظیم عطا فرما۔